እግዚአብሔር ይባረክ። እንኳን ብርሃን አማእኸልኩም ጎይታ ዝዕድል ዝሃበና ሽመይ ኣኽበረት ይበሃል። ብዙሕ ግዜ ዳርጋ መጽአ እየ። ቅድሚ 15 ዓመት መጽአ ነይረ፣ ቅድሚ 3 ዓመት መጽአ ነይረ፣ ዝሓለፈ ረቡዕ እውን ኣብዚ ነይረ። በዚ ምክንያት እዚ እየ ምስ ተማጋይሽ ሓፍ ይበልኩም። ክብሪ ይስፋሕ። ብጀካ ምስጋና ካልእ የብለይን። ጓሳናን ኣቦናን ወላዲናን ሓላዊናን መራሒናን ንሱ ስለ ዝኾነ ክብርን እግዚኣብሔር ይኹን። ኣሜን ዶ? ሃሌሉያ። ኣዝየ መስግነካ እግዚኣብሔር ኣቦ፣ በዚ መዓልቲ እዚ ኣብ ማእከል ደቅኻ ክርከብ ዝዕድል እዚ ድማ ንዓይ ስለ ዝሃብካኒ፣ ነቲ ንዕኦም ዝሃብካዮም መደብን በረኸትን ድማ ንዓይ ኣብኡ ክካፈል ስለ ዝገበርካ ጎይታ ኣዝየ መስግነካ ኣለኹ። በዚ መዓልቲ እዚ ክብሪ ንዓኻ ይኹን ኣቦየ፣ ብሽምካ ዝኣከብካና ብፀጋኻ ድማ እግዚኣብሔር ኣቦይ ወይ ክሳብ ኣብዚ ዝተሸከምካና ዝሓዘልካና ዝሓንገርካና ነመስግነካ። ከምቲ ኣብ ኢሳያስ ዝበልካ 23 ኣቦየ፣ ንሱ ብኩሉ ዘበኖም ሓዘሎምን ሓንገሮምን ይብል ቃልካ። ሓዚልካን ሓንጊርካን ኣብ ዘብፃሕካና ነመስግነካ። ተመስገን ስለተዝሓለፈ ግዜና፣ ተመስገን ስለ ዘለናየ እውን፣ ተመስገን ከዓ ንብለካ ስለትዝመፅእ ኩሉ ግዜ ንልምነካ ኢና። ሎሚ ግና ካብዛ መዓልቲ እዚኣ ንድሕሪት ኩሉ ግዜ ከነመስግነካ ኢና፣ ክብሪ ከዓ ክንበካ ኢና በቲ ዝሃብካና ፀጋን መንፈስን ብስም የሱስ ክርስቶስ ናዝራዊ ኣሜን። እግዚኣብሔር ይባረኽ። ኣሜን። ኣዝየን ጎይታ የመስግኖ። ወሰን የብሉን ሓጎሰይ እግዚኣብሔር ይፈልጥ እዩ። ክሳዕ ክንዲዝ እኳ ረኸበኩም ኢለ ይሓሰብኩን፣ ግና ንዓኹም ብምርኣይ ጥራሕ እኳ ትበረኸት ሓሊፉን ኣሎ። ስሙ ተባረኸ ይኹን። ኣዝየ የመስግኖን ጎይታ ኣዝዩ እሙን ኣቦ ስለ ዝኾነ፣ እሙን ሓላዊ እዩ፣ እሙን መራሒ እዩ፣ ሓይልና እዩ፣ ብርሃንና እዩ፣ ምድሓና እዩ፣ ክብርና እዩ። ኣሜን። ዳዊት ከምኡ ኢሉ ካብኡ ቁርብ ከም ብበልኩም ባህ ይብለኒ። ቅድሚ ናብቲ መደብ ምእታወይ ቁርቦ ክንባራታዕ ባህ የብል እግዚኣብሔር ብርሃነይን ምድሓነይን ይብል። ኣሜን። መዝሙር ዳዊት 27 ሓደ እግዚኣብሔር ብርሃነይን ምድሓነይን እዩ፣ እግዚኣብሔር ሓይሊ ህወተይ እዩ። መዝሙር ዳዊት 18 ክልተ እግዚኣብሔር ከውሐይ እዩ፣ እግዚኣብሔር ፈውሰይ እዩ፣ እግዚኣብሔር ረድኤተይ እዩ ይብል። መዝሙር 7:2 እግዚኣብሔር መዕቆብየይ፣ እግዚኣብሔር ጽላለይ፣ እግዚኣብሔር ገዳመይ ይብል። ኣሜን። እግዚኣብሔር ዘምልጠሉ ከረነይ እዩ ይብል። መዝሙር ኣብ 3:8 ከምኡ ዝብል እግዚኣብሔር ዘምልጠሉ ከረነይ እዩ፣ እግዚኣብሔር መድሓንየ እዩ፣ እግዚኣብሔር መናገፍየ እዩ። 18:2 እግዚኣብሔር መናገፍየይ፣ እግዚኣብሔር ክብረ እዩ። 9:2 እግዚኣብሔር ሓጎሰ እዩ፣ እግዚኣብሔር ሰላመ እዩ፣ እግዚኣብሔር ጓሳየይ እዩ፣ እግዚኣብሔር ዕርደይ እዩ ይብል። እግዚኣብሔር ዝሃድመሉ ፀግዐይን ዋልካየኒ። ኣሜን። ኣዝና ስክነ መስግኖ ሓንሳብ ንጎይታ ነጠቕዓሉ ተመስገን። ክትምስገን ዝግባአካ ንስኻ በይንኻ ጥራይ ኢኻ፣ ክስገደካ ዝግባእ ንስኻ በይንኻ ጥራይ ኢኻ። ሰላቲ ብፁእ ጎይታና የሱስ ክርስቶስ ሳላ ደሙ ዘድሓንካና ሳላ ደም ትገንሸልን ሳላ ቃል ምስክሮምን ከዓ ሰዓር ወ ይብለና 11 እግዚኣብሔር ባረኽ ራእይ ስሙ ተባረኸ ይኹን። ኣሜን። ሃሌሉያ። ሳላ ደም ትገንሸል ኩሉ ስለተሰዕረ ብሂወት ንነብር ስለ ዘለና ኣብ ዘለና እንተለና ጓሳይና ንስ እዩ፣ ሓላዊና ንስ እዩ፣ ወላዲና ንስ እዩ። ኣውኢና ክንፅጋዕ ዘለና መፀግዒ የለን ካልእ፣ መወከሊ የለን ካልእ፣ እምንቶ የለን ካልእ፣ እሱ በይኑ ጥራይ። ኣሜን። ንዓለም ኣፅኒዕዋ ዘሎ ሓቂፍዋ ዘሎ ዝከናኸና ዘሎ መራሕቲ ሂብዋ ዘሎ ተኸናኸንቲ ሂብዋ ዘሎ ኣለይቲ ሂብዋ ዘሎ ጓንሶት ሂቡ ዘሎ ኩሉ ሂቡ ዘሎ ጎይታ ስለ ዝኾነ ከነመስግኖ ይግባአና እዩ። ስለቲ ዝኩስትር እውን ከነመስግን ኣለና ኣሕዋተይ። ስለቲ እንጀራ ዝስንክት እውን ነመስግን። ስለቲ ክዳን ዝሰርሕ እውን ነመስግን። ኩሉ ህያብ ናይ እግዚኣብሔር እዩ። ኩሉ ከዓ ከነመስግኖ ኣለና። ኩሉ ኣገልግሎት እዩ። በበቲ ዘለናየ እሙናት ክንከውን ጥራሕ እዩ ዝደሊ። ወተሃደር እንተኾንካ እሙንኩን፣ ንጉስ እንተኾንካ እሙንኩን፣ ጓሳ እንተኾንካ እሙንኩን፣ ፓስተር እንተኾንካ እሙንኩን፣ ነቢይ እንተኾንካ እሙንኩን፣ ሃዋርያ እንተኾንካ እሙንኩን፣ ኣደ እንተኾንካ እመኒ ብኩሉ ከዓ ተሓጎስ እዩ። እግዚኣብሔር ከኣመስግን እዩ። ሓጎስን ምስጋናን የድልየና። ኣሜን። እግዚኣብሔር ባርኽ። ብዛዕቡ ኢና ክንኣቱ እዚ መዓልቲ እዚ ኣብዚ ዝሓለፈ ረቡዕ ዝበለና እንታይ ኢሉና ኣይትፍራህ ኣነ ምሳኻይ
أنا والت خاي بمايات مس تحلف أي كتح لكاني بحاو مس تساجر أي كند لكاني أبي عنتي كبر سلزخونك بلوس سلزخونك أنا مس خاي أي تفرحي لنا أجزابير أمين دو بقر نز خمس مس لبوا كنا مس جناينا مزمران كمس جنوس أنيهم نجزابير سلينا مس جنا كلها ناقنا كنا مس جن علنا كنا تفنا أبزل لويس أنا حيل باستر حقها أبزل لو تنيحو نحنا عن كنا مسجن كلنا شعيب تلاقينا ذي السعر تم زخابنا شعيب ذي أبيهر بحوز عندهم تم زتقلونا ذي أبيهر ياليهم أجان أنت تروح يوم تقلونا سيدان تروح يسألنا سبا يكونن كل سنة مسجان دمن فض ما يكونن عواتي كل سنة مسنا يحل كنا سلطانات الناي سماياتي عرض تصلاقينا مفراسي تنحنا قال سعواتي آمين سلازين ذي أبيهر كنا مسجنا لنا بخلنا مسجنا سلتنا علم زقبر الله دلنا مسجنا سلام دحانونا مسجنا سل رديتنا مسجنا سل عقلنا مسجنا سل تعجز طغانا مسجنا بعقل بتعجزتني حافي وهذا اللي نعلم كم تقرني ياس زبلا نساب حاول تندد يا إلوا إساس كم زبلا بتحاول نديها تحل فيها إلوا جيت أنا يسوع كريستوس كتحل فيها ذا عجز الله كتندد يا إلوا إتروس كتحل فيها كتندد يا إلوا أنا وإن كتحل فيها كتندد يا بلكم على الله أنا بل بل الناب اللي خلوه حل فيه كم كارت هم خاخ مكخي نقص كبر غات خبيب بملعة تخمر لسي شو خلنا عن تغري آيان آمين تصحفكم إيزابيل تنوري رأيونكم إيزالو سلازبة تزلو خنتات إن النقنق على كناني زيت النقنق من قستي أزلتنا نحنا حيال جغنا أزلتنا سلازن قويتانا مسقنا صليقو كبرنا عويخون آمين زيابير بارخ هاليلويا بقر أبتي قند تمرتنا خن أطينا سمو التبارخ يخون كلتف كلتف إلى خم ببالكم يا سلام تحيت صحيف وسلزلو مبزحو أيدر أيو خم ببوت راح يسمى بارخ آمين هاليلويا سمى بارخ وقيتا كنا مسجنا ألنا مخنياتو خباي جميل كحول جزين حنا نقبرن تاينيرو من لما نطرحيو إذا حبني إذا قبر لي إذا قبر لهم إذا سحب لهم كم قبر لنا تاينيرو حجي مس لما نطاطو كنا بلينا أم مسجنا طرحنا أتينا أم نمسجنا أسرات فتحوا جابير بارخ هاري أب أولو صابت بيت ما صرت خمس جن كلهم بالسلاس كلهم يوم زتفتحوا كلهم سيطان زأسرهم كلهم زحمامهم كلهم عيل علي تحت زقبرهم كلهم زرمصهم كلهم زحمامهم إزيابير يفوسهم نحنا خن زمرتلا إزيابير زبالع حوي أبزر يرمان صلاته يندودهم يبالكال آمين سمو استبارخ يخون سلازي كنا مسجنا لنا كن زمرا لنا مزمور انتايو اتخوشت لبنا نكزيابير انهبو هياب ينسو آمين سمو تبارخ يخون يوهان الشوعة تعسع الثلاثان شوعة انتايلو زيز انا انت اللون ابا يمسا اما بخم اما يهيو تيستي امين مزمور عسران كلتين اربعة انتايلو ابوتاتنا انا باقا توكيلوم يوم توكيلوم نسخاون ادحان كايوم نسخاون احفر كايوم نيبل امين يوهان نسا اربعة عسران اربعة اكزيابير منفسيو وتمز سقدلو خا بمنفس بحق انك سقدلو يقبع يبل قال اي زينا عسر عسر شوعته أتم يهودان يروساليم نسخاتكم سأبزع كتواقون يقوم نقدمي تابيلكم دعا دوبلو اتمدحان اكزي أبيهر مساخاتكم كم زلو رأيو إبل آمين هاليلويا أي تفرهون أي تشبرون كأ صباحنا بقدمي أموتو اكزي أبيهر دما مساخاتكم إبل لبنا خفيتنا نزخن قبلو لنا زغنا يقوم كنتاتي هالو خابز ما عصو ندحري في مال سحواتي لما عالت مسك زي أبيهر بلبنا نوهاد لما عالت مسك زي أبيهر نراهب نسو مدحنان هيوتنا نبرحناني نسو مرحين أيو نسو هيوتنا أيو نسو تنفسنا أيو زام سانا دلا تنفسنا هنا يكون تنوتي أحواتي دليلت أنا حد اللي يوصدا نقدو زغل كل حق أول حدو كايلا أمين هاللويا قبل حواريات عصر شدشتي عسران حموشتن كسر عصر شدشتن تايبل فرق ليت الماء أوروسن سلاسن أملاخ النامس قنو بزيما نبرو وتم أسرات كأ يسمعوهم نبرو بدن قدما مسرت تا بيت ما أسر تقصع زناوس برتع من دقدا مدري كوني بوبو خا خلتي ما عزو تخف تايبل آمين هاليلويا ناي كلاتهم مقاوحون تفتح تايبل مزمور أربعة أربعة تي أبقى في حد ليش مزمور مسجانا
أقمتك هيب لازم كلها أنا نحن نتاعنا جبرالنا أنا بس بيل أب كل كونتاتنا أب صبيب كونتات أب صلمات كونتات أب دخام كونتات أب سنات كونتات أب أب استفل على فتناتاتنا هالو أب ما أقول خلينا نزمر شو كل كونتات كلنا ريا آمين هاليلويا أب تخال أيك فينا مزمر كرينا ناي مسجانا مزمر مسك زي أبير يقعز مسك زي أبير ينبر مسك زي أبير يحبر مسك زي أبير يسعد مسك زي أبير يسمر زي مسجن سب مسك زي أبير يقعز مسك زي أبير ينبر مسك زي أبير يحبر مسك زي أبير يسعد مسك زي أبير يسمر سلازي قدن كان مسكنا لنا آمين مسمران كمسكنا خلونا إحنا حبيرنا ينامس أمنا نقانق نسمنا يجزاء رأسنا من مسوات زهو زلو إحنا قانا يجزاء رأسنا آمين هاللويا نفس تفسفنا يجزاء يبوتو مسك زي أبير مزرابي اليوم آمين وريس فترة حادة عصر شجن تابن زي أبير كملك عنا مثلنا نتاي نبري له سب نقبر إلو سب ملك زي أبير يتقير سب نك زي أبير يمثل زي أبير أبت مريت ينبر سب حمديو مريتيو قاقت هي أو أملاخ نسب من فصوش تاتي بعين تنايري بإذا ناي سمع بإذا ناي سرح بقر ناي خي سلز السب نيجزي أبيهر يمثل بس ما غنيات زي جيت أنا يسوع كريستوس نحنا مثيل وما تجيب زمدري نحنا خان عو مثيل ناين أنا أتوا سلز خن تنك غيد لينا بمسجنا تاتو تبرنا تحينا خن سعرنا خير نبر بخال من قد خن سعرنا خن من قد يلا آمين هاللويا سمس تبارك يكون أريد أن أعصرت تشعات شوعات عصرت تشعات أصر عصر شجتخم بملكمني كل خاب بتاسال سيتي معلتي هو جح خلو نقدن بركن كبي دبنان نابل علتي كرن كوني أزي برتع دهاي ملخت وانت سمعي اتي أبت السفر زنبري كل هزب دما تنبد بدي بلنا أغان انتي كونون صلاتنا اي كونون أهزابون انتخون خون قد قوتي يمسخم كزمر غلهم زفتح فتح يخيل زحوخ حوخ يخيل زريغر يخيل زسمع سمع يخيل فنحنح قبل يخيل هياو نفس خون يخيل ونحن نسيت أنصر حي العلي تحتي زقبر نص نحنا أبن زمر ساعات جن إجزي أبهر مسحوق السماء يخفت ما نقول نتاي قبرة يا صريا سلازي نه قدني خن زمر هنا مسجن آمين هاللويا سمو تبارك يكون زقوي تازي هاللويا مسجنا بزلوا أو إجزي أبهر يركب زتقات عسر عصر شمانتي كلهم هزب دما نقدن حال هالتان دهاي ملغتن اتخرن كتكخن رأيو وتم هزب زمس رأيو خاء تأنقد قطوم رحيقهم دما دو بلو يبلنا ولا تبيت مقدس سنتر اقزي ابهير بمنفس قدس ملئيو مزمران ابز زمرو حيلك زي ابهير ابز ملقالو وانا ابزي نمتاون ابزي بيتك سعز الشدر خون خيليو فإذا نحنا مقدس يد لينا مفلاي يد لينا مسك زي أبير محبار يد لينا كبر أملاك نرئي عبيت أملاك نرئي سلطان أملاك نرئي بتزلنا يوم نقدميت ندفع مو تمدحانك زي أبير زقبر لنا نرئينا آمين زي أبير سمو تبارك يكون هاللويا ناخاك قلت الكاي كاؤر ما تايلون موسي أبزخرن زي عسرتك زي منصا مدكام يد ليكان يو أشقر ويو كيف العقيسة تير بعام عال تربع عام عال تربع عام عال تنداق برشة قلوايو زيابي يرقني لو أبز من سائل لي كاني أما أكلهم تاي قبري لو بيت مقدس راح تابوت كيدان كآ أو أمبرو نزه بكازو اللي خلق قال أو أمبرو أنا أخر راح بكاي نهز بي كآ شعو خلق اللي تصولي أمين أتم باروت أملاح زيابي يرق راح بكم يو نهزبهم كأخواتهم كقولوا تصلي إجابة بارك. آمين. أزيه مسجن زلوا قيتايز. آمين. هاللويا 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 هاللويا. أتوم دك إسرائيل. زك خول خن جركا إيه إبل. إتن دك إسرائيل تبلهم كلن تعب قبره. أو خن جركا. إجابة هير حيالي. إجابة هير برتعي. إجابة هير أصل نايل. آمين. هاللويا اسكي سمو تبارك يكون
أبجل السفرة تكن رئينا سمستبار خيقون أبوريز زداقم أربعة عسران عسران أربعة إخزابير أملاحك زبالة حوك أن أملاح يمو إخزابير أملاحكم زأتوا لكم كدان عيد رسعي لنا إخزابير أملاحك زخل كلكا زبالة ملك عزل لو توغر مسلي عيد تقبر كيف سقد اللون تتنقى قبلنا آمين هاليلويا سمو تبارك يكون تقول تازي هاليلويا هاليلويا أبي يوهانس أربعة عسران أربعة إخزابير منفسيو وتم سقد اللون ما انتهي لنا بمنفسن بحق كسجدلو يقبق يبلنا سلازي منفس حزنا خن متخلنا خن سجدلو إذا إنك جي أفير بهذا بلو نعنا خن رب حد خننا آمين هاللويا سلام تاينا إنك جي أفير نمسجنا سلام تاينا نسجدلو يقبق وسلاز خن انتايت زقبق انتايت حلف كل فترة نعنا سب زقبرك جي أفير انتايت حلف كل نعنا زقبرك تحد ودو نعنا بمهابو آمين كابت أدامن حيوان نسيطان زيشت وامدرن هيوتنا كيتانا يسو كرسوس قنا سقا لبسو نت بسقا زتسعره بسقا يمليسو سمو تبارخ يخون سقو قدس يمليسو منم انكنا يترهون صادق قيتان آمين هاليلويا سلازي سم قيتانا يسو كرسوس علنا قال أملاح علنا دم قيتانا يسو كرسوس علنا بزينا نسعراب لعلخلو سيطان بزي تسعيره آمين بويتان يسوس كريستوس سم بقال أملاح بدم يسوس كريستوس زتعدق هزبي مسهل يبلون كتنكف النسو ولد أملاح كان بحدش زتولدنا طريت أملاح زب أملاح زبناينا آمين هاللويا زي أبير سمس تبارخ يقول أبرأين بحر رئينا يوم عصر تخلط عصر تحادي سالة دم تغنشلن سالة قال مسكرو من دماء سعروه نهيوتو من كسع موت أيف كرواني بلنا سلازي مزمور مسغانا زعبي يو أبكر مسؤولتي بلنا نكزيابير أمسجينا دحرينا بتسألوتا من أتو منفس قدس قطة ناب قدس قدساني زمرحانا كومون تزي قبرنا ناي قد لفرق ساعة يحلف أبت فرق ساعة دماء لعلى تحتي يمتس ساعة مسملا أنا إنا أبت دقخن بتسحن غيل بمزمور قنا دقيق هيسرحانا إنا خنا أبتنفل رينا يوم موسيا زدالو بيت مقدس ابتخابه خلوه خمان كروق فخلو نيرو داويت كنت خلوه زايد ليه نيرو بمزمور قد تانا قدس قدساني خفت له نيرو مع صوت زايد هذا حاشت بيت مقدس كابناي موسى ابناي داويت مس بتحنا انا نريا تابوت كده انت راح الناس نيرا يتجن كميو خجبر زلو برتع بطاس نيرو وايد تجن سرعه نيرو لازم بمزمور كل جزيء بوداسه بمسجنا سعرتنا أو إيزلو. آمين. كم يجروا ما أنا الشجر زخلني كم يجروا مزمار بزخلني مس أو أم مصنح مس بخام رخابي حيش مس أملاح مستراغبنا كل ندحريت زودا. آمين. كل يسري كل يقدس كل يبارخ كل يعرى كل سنة يخون حقوسنا خايم الأزهار خلو سلامنا حقوسنا كأز تحلوا يخون. آمين. هاللويا سمو استبارخين قديت مزمور ميتي نتايز بلنا نجزي أبهر كنا مسجن كم زلنا عايز نقرنا مزمور شمو انت حدو وقزي أبهر قويتانا أتان قرما خاب سمايات استخل كايو سمكاس كنا بكل عمدرخن دي قرومي بلو سمو استبارخ يقول أمين هاللويا براوين عصر تخلتي عصر شمو انت خساب عصران أربعة تنون أما صحف كنا مبوان خلنا قن قزي خي وسدنا ما أكلاي حدش كيدان كم زلنا جيتنا يسوع كريستوس أمم قنان أمم قبون كينو زرغبنا حيلي زتابق لنا حيلي زرحنا لنا حيلي زنقف لنا حيلي كم فقد أبوك يرزق منا حيلي أبكر ميود ما بسلام من بقدس ناندوز بلنا جيتنا يسوع كريستوس آمين هاللويا مزمور ميتين عسران شدشتن كاب حدا قرب من قرب كنا ببلينا شعو أفنا بسحق ملحسنا ون بقلل تعمل إيه يبل آمين نهمي عشان ما أنت حامش تدحرينا إزراد ما قبل على كل تهزبي نبرة إما أبقد مخلو تهزبي نتمس حف جن صلا مس جن صلا خا خلو تهزبي دو بلا إزراد ما نجزا بهر نتعبي أملاخ بارخا يبلنا عبيهن نشتيهن كل نجزا بهر كبار راح يتولد مس نبارخينا نبارخ نتبارخنا يا نبارخ نرسنا
እንታይ ማለት እግዚአብሔር ቤቱ ቤት ምስጋና እዩ ወላ ሰማያዊ ቤቱ ቤት ምስጋና ትራሕ እዩ ኣብ ነመስግን ኣብ እግዚአብሔር ዘለዎ ቦታ ኢና ንኣቶ ዘድልየና ዘበለ ነገር ከኣሽዑ ንምውሳድ ንኽእል ኣሜን ኩሉ ዘድልየና ዘበለ ነገር ብምስጋና ኢና ቅልጡፍ ክንረኽቦ ንኽእል ኣሜን ሃሌሉያ ኩሎም እቶም ህዝቢ ቃል ሕጊ ክሰምዑዎ ከለዉ ይበኽዩ ነበሩ ይብል ቁፅሪ 9 ቁፅሪ 10 ከዓ ንሱ ከዓ ኪዱ ዝሰብሐ ብልዑ ዝጣዓመ ድማ ስተዩ ነቶም ዘይብሎም ከዓ ግዲኦም ስደድሎም ነዛ መዓልቲ እዚኣ ንጎይታና ተቐደሰት እያ እሞ ሓጎስ እግዚኣብሄር ሓይልኹም እዩ ይብል እግዚኣብሄር ባርኽ ኣሜን ሓጎስ እግዚኣብሄር ሓይልና እዩ ንዓና እግዚኣብሄር ስም ባርኽ ሃሌሉያ ወይ እዚ ጎይታ እዚ ንገብረሉ የብልናን ግና ከበት ዝሃበና መንፈስ ንመስግኖ ጥራሕ ኢና ኣሜን ሃሌሉያ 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 ይሁዳ 20 ንስኻትኩም ግና ፍቁራተይ በታ ካብ ኩሉ ተቐደሰት እምነትኩም ንርእስኹም እናሃነፅኩም ብመንፈስ ቅዱስ እውን እናጸለኹም ነቲ ናብ ሂወት ዘለዓለም ዘብፅሕ ምሕረት ጎይታ ናይ የሱስ ክርስቶስ እናተጸቢኹም ሲ ንርእስኹም ብፍቕሪ ኣምላኽ ሓልውዋ ይብለና ክደግማ እየ ንስኻትኩም ግና ፍቁራተይ በታ ካብ ኩሉ ተቐደሰት እምነትኩም ንርእስኹም እናሃነፅኩም ብመንፈስ ቅዱስ እውን እናጸለኹም ነቲ ናብ ሂወት ዘለዓለም ዘብፅሕ ምሕረት ጎይታ ናይ የሱስ ክርስቶስ እናተጸቢኹም ንርእስኹም ብፍቕሪ ኣምላኽ ሓልውዋ ይብለና እዞም ብሓውን ብመከራን ብሓሳርን ዝሓለፉ ባሮት እግዚኣብሔር ብርቱዕ ዋጋ እዮም ከፍ ኢሎም ነዚ ቓል ዝኽሕኽዕ ዝሕዋት እዩ እዚ ቓል እዚ ንሕና ግና እናበላዕና ብሓጎስ ብሰላም ድላይና እናገበርና ኢና ምሳና ዝነብር ዝቓል እዚ ነዚ ቓል እዚ ንኽረኽቡ ናብኡ ንኽበፅሑ ግና ብርቱዕ ዋጋ ዝኸፈሉ እዮም ክቡር ዋጋ ዝተኸፍሎ እዩ እዚ መፅሓፍ እዚ ምሳና ዘሎ እግዚኣብሔር መንፈሱ ክዕዚ ዘለና እሞ በቲ እግዚኣብሔር ዝደለየ ጎደና ንምምልላስ ክከኣለና እግዚኣብሔር ፅጉ ከብዝሓልና ክንፅልለና ኣሜን ሃሌሉያ መንፈሰይ ይድርኸኒ ግና ክሓልፎ ኣለኒ እግዚኣብሔር ሓቲሙ ወይ ውሽጡ ቀዳማይ ሳሙኤል 16:7 እግዚኣብሔር ሰብ ከም ዝርዮ ኣይርእን ሰብ ነቲ ኣብ ቅድሚ ዓይኒ ዘሎ እዩ ዝርኢ እግዚኣብሔር ግና ልቢ እዩ ዝርኢ ካልእ ኣካላትና ድላዩ ክሰርሕ ይኽእል እዩ ልብና ንእግዚኣብሔር ዝተቐደሰ ይኹን ኣብ ልብና ሰፊሩ ንሱ ንብዘሎ ኣካላትናን ሂወትናን ፅቡቕ ከም ዝዝውሮ እዚ ክንፈልጥ ኣለና ንዓና ጥቕሚ እዩ እግዚኣብሔር ኣብ ልብኻ ስፍረኒ ክብል ከሎ ጎይታና የሱስ ክርስቶስ ተቐበል ሂወት የድልየካ እዩ ክንብሎ ከለና ሲ እንታይ እዩ ሰላም የድልየካ እዩ ሓጎስ የድልየካ እዩ ዕርፍቲ የድልየካ እዩ በረኸት የድልየካ እዩ ንዓኾታ ብሰላም ንበር ካብ ሓዘን ውፃእ ካብ ጓሂ ውፃእ ካብ ጭንቂ ውፃእ ካብ መከራ ውፃእ ካብ ፍትና ውፃእ ንዓኾታ ፍለጦነ ተሓያል ንዓኾታ ምስተ ሓያል ምንባር ይሕሸካ ማለት እዩ ናጥዕመዮ ኣለኻ ናዝ ጥዕሚ ከምዝጠዓምኩሞ ከለኹም ትፈልጡ ኢኹም ኣዝያ ጥዕምቲ ያ ሂወት ምስ ውስሙ ተባርከ ይኹም ኣሜን ሃሌሉያ ሃሌሉያ ካልኣይ ዜና 16:7 ነቶም ፈፂሙ ልቦም ናብኡ ዝፅጋዕ ምእንቲ ከፅንዖም ሲ ኣዒንቲ እግዚኣብሄር ናብ ብዘላ ምድሪ እየን ዝዞራ ይብል ምንም ዝሕበኦ ነገር የለን ኣብዛ ሰከንድ እዚኣ ንምልእቲ ዓለም ዝርያ ዘሎ እግዚኣብሄር ኩላ ካብ ኢዱ ዘላ ከም ዕሙኽቲ ማያ ከም ሓንቲ ነጥቢ ማይ ኣብ ዕትሮ ኣየተኣክልኒ ዓለም ኣብ ቅድሚ እግዚኣብሄር እሱ ኣዝዩ ዓብዪ ሓያል ይኽዋት እዩ ኣዝዩ ዓብዪ ሓያል ኣዝዩ ዘፍርሕ እዩ ፍቓዱ ጥራሕ ይቆይሙ ዝነብር ብዙሕ ነገራት ክሰልጥን ደልዩና ወይ ከዓ ክኸውን ደልዮ ግን ብዘይ ፍቓድ ኣምላኽ ዝኸውን ነገር የለን ፍቓድ ኣምላኽ ነስተውዕሉ ሞ ፍቓድካ ይፈፀም ጥራሕ ንበሎም ወላ ጌታ ናይ የሱስ ክርስቶስ ኣብቲ መስቀል ንኽሰቕልዎ ክገርፍዎ ተዓጊሱ ክጀልጥዎ ተዓጊሱ ክሽንክርዎ ተዓጊሱ ፍቓድ ኣቦ ዘይኮነ ፍቓዱ ክገብር እውን እቦዮ እዚኣ ካባይ ትሕለፍ ብጃካ ኢሉ ሰለስተ ሳዕ ክፅሊ ከሎ ጌተ ሰማኒ ንሪዮ ኣብ መጨረሻ ግን ኣቦ ብርቱዕ ምዃኑ ኢና ንርኢ
ملسي زبها لي هو ناتنا حتى المرقم نكسع زفت سمونسو تفت سمخسع زبل ديابير قلت وصع زخولو اللي انهنا أبسات إيرو بحقو مش إرشا زي كون مخانوس لزفلته أبو يبل زهات سبوا أزي أخسيت ياسي فقط كان دحر كوينا فقط كايغون فقط كاد أمبر فقادي أيغون كبلو قلن ري فقط كاد أمبر فقادي أيغون نبالسك فقد أملاخ أسليتنا نحن حلف من فسخ بنا نسأل أمين؟ هاللويا تفتس أمام سبالتك عالم بملئتا تناقفت ولا سرقة نخون ولا قتل نخون ولا حرب نخون ولا فصلاة نخون ولا مزوجة كل عالم زل حاتيك زقبر ناس سباتي أهد حينو حاتي مخوف هبلي النار لك بجاكاتهم كابتو ولدكم ما تحسكم قلنا قرزي تنكفكم سبات قلنا بقول احنا تسويعنا له قلنا مسعبنا تسويعنا له قلنا كلها نام معرينا حدا يقدم حدا يدحر ناي كلها نا واقع حنتيا ناي زل العالم يبوت راح يا بزح زسرحة حيدة زسرحة إيه تبزح زأكبة أي ترفن تحيدة زلوون أي كسرن كلها نانتينا معرين ملو ما علت السرح زوعلون فرق ما علت السرحون يلو جيت يسوع كريستوس ما تجرش السكن زمتون معرين تخفي لهم أمين دو؟ أي قدمونا ولا توم قدم ربع خمس عمس ده خمس سبار لما علتي ما علت مدحنا ناخد كون تغيليها أمين؟ هاليلويا اسم تبارك يقول هاليلويا هاليلويا دنكو عسل است عسل أربع عن حد نتايبل لبنا مسنا يا أداونا نابك زابير ناب السماء نلعل يبل لبنا مسنا يا أداونا نتايقون مسك زابير تابا مزمور سوسان شو دشان شو مانتي كلهم هاجرات إن أملاخ إل البلولو نخبر السم زمرو نود داس يخبري حابو يبل الناس متبارخ يقول آمين هاليلويا كركت عقصني من فتحه من على باش بيجي يود أركم كي دا تخطات لك إذا لقيت جهم أبدك جيتاتو بمسجانا ميت مزمور أربعة تتعب لنا أبدك جيتاتو بمسجانا أب أصعدو وداس يأتو أمسجنو نسمو خاء بارو خيب لنا يوناس كلت عسرته أنا جنا بدمت مسجانا خصو ألكا نت تمابات عخو أخفت سمو إيه مدحان كابك زي أبي هيريو يبل أبكبد عصا خلو يزز بلي أبكبد عصا خلو يو خابزد حراو تسيق كاني أنا خا أخا مزخ قبري الو مسوات أغنى انتايلو أنا أغنى أنا أغنى بدم سمسقانا خصو وقالكا نتو تما باتسع هو خا كفو تسمو إيه مدحان كابك زي أبي هيري يبل كم زقير كان نندخا خمس سريح خان نندخا أبحر نندخا دربي خان نبعصا نندخا دربي خان أي بل انتايدا وك زي أبي هير بدم سمسقانا كمسقنا كاي أو تي خانيها هذه حين كان نخامو نتايك قبر الكاي كم سجنك كاي هاليلويا إبراوي عن عصر سلست عصر تحمشته مبارس بون أملاخ كل ساعة مسوات مسجنا مالت نسمو زي ما نافر خنافر نغرب كنافرنا نجزي أبيهر كم سجنا نحر كوينن نجزي أبيهر وانت مسجنا قبلوا نحر كوينو كقدسها خمس قبئن كإلا يا خمس قبئن كسورة خمس قبئن كل يا خمس قبئن زدلن زي ذلن نجر كتنكفى خمس زي قبئن إتنك زي أبيهر بحز بلو طرح قبرة زي أبيهر حق زنا آمين خنا فرقة مقدس قليل نجر يكونن نير مياسي لو إتنا بكنا فرقة زق مت كون قلاتي كاب حجق سعزل ألم ها نتايلو كاب بخان كاب زرخان كاب دكخان دكدكخان زل ألم أي كبس دني نيلي سلز خنا فرنا نتاي بخونا لو بقال أملاخ زتملئك خون الله آمين هاليلويا سمي بارخ زبوي تازي قول سي سلست عصر شدش دخنا مبعينا هاليلويا بمزمورن وداسين منفس وقنين نحاد حدكم أستمهرون معادون بلبخمون بتسقان أملاخ نازمركم بقال كوني ويس بقبري تقبرو زبلا خلو بسم قوشنا يسو كرسوس قبرو بوها نجزي أبهرا بو أمس قنوو إبلنا فيليبو نبلنا فيليبوس نبلنا في فيليبين أربعة شدشن ريو دليتكم زبلس بسؤلتن لمانون مسناي مسغانا أبا أملاخ يفلت أمبر بغلوكا عاية تشنغو بغلا نقر كنت أنك فقاد يكونن تشنغنا نهم صغيب لنا صلاة رحيد عاية
نحنا بإغزيابير أملاحنا ترح نتحقص نسو بعيدنا عن ريو زي مخيل نقرقن كل إغزياب مسانا زلوي أبوشتنا اللو مسانا اللو أبزريانا اللو أبلعلينا اللو يخن فلت علينا إغزيابير منفسيو بمنفسو خايزنا برمسانا زي حسبنا يا الساعات دقيقة رديئتك ما تسيخي لي أين فلت لنا إيدو زي حزاي بلا سلازل حنا خانا مسكن ترح يزلنا كنتشنا غيبنا وكنشن غيبنا آمين نتزلنا كل حساب بمسكنا ترحينا بقر إغزيابير كنتربي يزلنا آمين هاليلويا سمو استبارخ يكون تقوي تازي هاليلويا هاليلويا إلي لك نبلو لي قبعنا أما مزمور مئتي حاجة خصاب اللي تايبل كل خاقر نكزيابير تايبل إلي البلولو تسعان حموشان مزمور حاجة خلطة تايبل نعون إجزي أبيهر بحقوس نزمر نخوف حمد حنا خاء إلّا نبلا اللي يبل إساس عصير طلعت عم مشت ساعة شو شو تابل قرمنا در غير يمه نيجزي أبيهر زمر يبلنا إذا أب كل عم دري فلت إذا أب أتاب تيون تنبري نا إسرائيل قدوس أم ما غلك يمه حقوس إلّا بلن يبل إجزي أبيهر ما غلنا يمه إجزي أبيهر مسانا يمه كن حقوس إلّا كل نبل نيجبانا آمين هاللويا حقوس لبي إلو مسالي عصر شو عصران كلتن حقوس لبي صبغ مدهانيتي صبر منفس جنان عصمتي ينقص هائل سلازم منفسنا كيدك من كيحللن بمسجنا نبغيت أنا يسوع كرسوس كل زهن كرب جبانا آمين هاللويا سمو تبارك يكون زبيت هذه هاللويا نهمي عشان من تعصرته كيلو ز السبح يبلعو ز تعمى خاستيو نتهم زي بلهم قديهم سدد لهم زام عالتي زيا نقولي تانا تقدست يا أمم حوس جزء أبير حيلهم يبلنا نتهم زلنا نتهم زي بلهم كل حقنا بلهم فقط جزء أبير بزي حسب قوة أنا أحد أقول أنا ما سبت صحني قال أنا عشت قل عود ما متي ما بقري بطي لهم أزينا سحاتي والحنتي قبر كنا أنا قوي تابعد من أخا يغرب الحلفة حجي مرحنا عن توا باستر العلوانيرو زروي ندخاتات كأ حابي صدقون زر ألم ينبر كفو كيف رخاء هادي ينبر إبلنا من يخلقن سلمتم أب سرقياتات أبا تخلطتات تدربيهم نقيس أمزلو خال عقمي بلنا نشتو خبايا ما يتستن نشتو بانين غيرنا دربينا بلولو تعقسنا زر آية أيو إمنتنا زر آية أيو مقدنا زر آية أيو غيرنا خنكون نخيلنا حالفوهم غيرنا خنكون نخيلنا يردانا لو أب زبنا عز بعبيت نجارس جبرنا نجارس سبعة نكون خلينا أنا خل الجزية قوم بنور يقول الجزية أنا سحات رأينا نأتور مصعبي مصحيالي يفرحي نايت ما لا يتذكروني خا نايت كتمت ما لا يذكرني حلف عم تاتا يذكرني تقاسي لي السوق نقدمش نان قيد هجي نو حدش نقدر يقبر الله وحجي تبقى كل الله يتلل لي وان ديكم يبدي حدش نقدر مقبر لما دي إجزيابير مليون سوالا قنزبا باخين كاخت كون تخيلي خا بقبون بزي قبون باخين يوم محرات قبر الليل كاد سوالا كاخت كون تخيلي خا نقدر حجون قنا خدسرحي خا نصوت رسعي خا حدش نقدر كاخت كبر زيابير كأ حدش معرفك خفتي زيابير دما حدش قبل خقبري آمين سلزي أبزي زبلا نازلو بتعمين زيابير كانوا مسجنو علنا نهمي أبا حكي زدنا غيو كدو السبحة بلعو بتعمى خاستيو نتهم زي بلوم كأجدي أم سدد لهم زام علت زيأ نقولي أنا تقدست يا أمو حقوس زيابير حيل خميم حاد جزيب حاد عدي بزح جنزب توهيبو حار نال باش توم زهابكم سباتسي انا مذهب اندي انا مزغبر اندي متان كيتولو قرب كدغفاكم باي بلني لمتاين ساعات يا تبلكم
يتجنزب زي قطر وزيو بيت كريستيانا توهيبو ناقل قلت توهيبو نتم شعر خاب حمد كان برخاد مزخ أبو زح توهيبو حار ودي أبيهر تصابا صاباي ليترا اللي بدم سمزيو كاب نتم دك أيسين دك صلاتي زبزح هبكي زبل مزي سو طافي جالي بنخوض خلو خنتن قريق باناي تاسب قريم واشعهم مسولا every minute every second نسوم سانا ايزلو احنا خنبلع عند هركا اللي تأمل لي خينو احنا خنكدن عند هركا العرقا اللي خينو امون فولتو عند هركوينا ويكا عند هرقنا يو نسألها هكذا فلوت حبيق اخي بركب قزال لك خلاي نسألها جاكيت على كاب غزا خلاينا فلستا جاكيت كيف كاخد امين دو امين تقبروا ويخم انت زي تقبروا وزخبت بصحي مخالكم حيالات مخانكم جاقان مخانكم فلت يقن بو يكون نور حجتا إذا حدش نقر يدلينا له امين حدش نقر نبرخت سخونا نا نقر ورق خنقر يدلينا بلس ورق خنقر يدلينا امين دو هللويا اغزابير بارخ هللويا اغزابير سمو تبارخ يكون سمو تبارخ يكون هللويا هللويا مزمور 95 شريشه تابل نعوف قملنا نسجد ابقدم اغزابير فطارينا ننبركخ يبل افيسون 3:14 من تزون نابتنا بسماياتنا مدرن زل خل ولودتات كابو زسم ابو ببركي انبركخ الله يبل هاري باولوس نتايلو من تزون نابتنا بسماياتنا نعم مدرن زل خل ولدتات أعوز السماء أبا ببركة إمبركة خاله مزمراز وعن شوعة حدة أتم هزاب كلهم أداوكم أتاقعوا سبات أتاقعوا اللوم يبل سبات كتاقعوا اللوم سبات كعللوا اللوم سبات كزلوا اللوم سبات زأكل مسوات خبر لهم نفلتنا إرتروان كما يجيرنا بتخال أملخنا من لخنيرنا كما يمدرخ سعزنا قانقنا نتاقعنا نزلل نرهسن أبقى زي أبير مسمت أناتن إذا هنا حيزنا عندنا أقول حملي حلنا تطو كاوز بلس مرقيرنا نملخو هردانا لو كاوز بلس قيرنا مبركنا نملخو كابت قدم سقبرنا يسحجين برز بلس قيرنا مبركنا نملخو نفس وكف مرمس اغزابير من رخاب يد اليوم امين نفس وكف مرمس ابو ايدني ايدي تحز نفس وكف مربل بو صنيع ملالس امين دو هللويا سمو استبارخ يكون زبيت ازي ايوب عسران شوعات عسران سلستن يلو سبات اداوم يطاقعو كابوتو بفاصا يوصوا يبل كم تايم سبات ابو ايلاز فاصيو وينو تبتر؟ فلتو ليهم اتفاتي يخل لكم اجزاء بير كاب صفر وغمز ورد نبز مزق بفاتس آت وردوا بفاتس آخ آت ديبوا قومي دي بلتقال عملا أمين؟ بزعد مزي يفازي يعني نبيني أبدسا من إسايات علو قلن انتاي تقبر لغاية بلون هنيام يزمر مدي سخاي يفتن أبعد ما يقنا يفلطني كابدولة داني إيدي أطاقعي فلتني أب قويتام سمس أخو قنا إتكبرك زي أبير نعي كرد أن نخيل أمين هاليلويا سمس تبارك يخون هاليلويا للسبعة أداوم يطاقعلو كابوتوها بفاتس نفاتس يوردو يوتسوو يبل كاب سفرو توتسوو مس زمركم مس سعسعكم مس طاقعكم مس عللكم مس فاتسكم دبخ يزبل نصر أمين فصحت وردوا فصحت ديبوا امين هللويا سمستبارخ يكون دقوا 3:41 حدن لبنا مسنا يا داونا ناب اغزابير ناب سماي نلعل الو سمستبارخ يكون هللويا هللويا بيتا سمي يخبر مزمور 134 حدن كلتن انه اتم بليتي اب بيت اغزابير تقومو كلهم باروت اغزابير بارخو اداوكم نام مقدس العلو ني اغزابير املخكم كبارخو
ميتيوس قدامي قال أي معرف تشم أنت بأرسي سبوت بزي كران ولولن قدسات أداوا العلم أب كل السفرة خص الليو إذا لا الله هو يبل قد أنا تعطكم يزي أب كل السفرة أداوكم على العلكم مسيجي أبيرك تزار ربو سل بيتكم سل دقكم سل هزبكم سل مدركم سل منجستكم سل كل نجزي أبيرك تزار ربو يدلي كتبار هو يدلي بقى ندحر باريخنا يا نجزي أبير تمسجن ندحر لنا يا بوتا برخت رح يزقبرنا آمين هاللويا سمو استبارك يا خمس قوي تازي هاللويا أمس قلنا بسعة سعيد بل مزمور 240 شعة سلستة نسمو بسعة سعيد يمس قنوا بخبرا بقنان يزمر لي بل كوريد لي الناي قزي أو مساريا سلزر لغن قزي أبير بارخ أو الله خلو آمين هاللويا قنكم يزبل تقال تقال أملاك نسمو بسعة سعيد يمس قنوا بخبرا بقنان يزمر لي بل قال أيس ساميئل شدشت عسر فربعته داويت كأب بملوء حيلو أب قد مجزي أبيهر طاي قبرنا بره يسع السع نبره مبار بملوء حيلنا بملوء حيلو خسع سعوه الله سبيتو خمزن عقوتن كمزن لا قوتو لنفلينا أب قد متي جزي أبيهر أملاخي نابز زبت سحني قنا خابزن لعال فقل لي خبلا خلو خانره آمين هاليلويا قدام أي قرنطس عسر فربعته عسر تحمشته بمنفس كتصلي جناخه بأمرد ما ختصلي بمنفس كزمر بأمرد ما خزمر يا يبل مزمر خمسة أربعة شدشة فتي مسوات هربلكا قويتا يا سمكا سنايمو كمسجنو يا يبل زي قويتا زي مسجنا الوفاتي أمين قال أي زين عس شدشة حالي خمسة شو عات قربك كان ريولينا أبكر من بزلو أتما حبر إسرائيل أب ببركو تنبركيخو تدبيرو أداونا بسماعي زرق حيبلنا أبقم تخل الهزبي تنبركي خمي داون من هبل علي العلم ينزل من لون هزبي هاي حفرنا عني عند حراب كرمينا عند حتى تنبركي خمنا جزاء في بعض كل هنا وين بدي حريم مين خن بركة خسلنا أمين دو هاللويا بلخا وجزاء في رأم لخ إسرائيل قطر عصر تربعة مالتي نتم أبكر ميها بملو لبم التمالا لو سبارات كا كدان المحرة نتحلو أملاخ أب السماء يكون أم مدرقة ما خازبلة يلبون تن أمن نجزي أبي هرز أمن أنا خنا أفريد لي أنا سمت بارخ يكون آمين هاللويا مزمر مسجنا مس زمرنا تستبلا شو نجر يعرى تستبلا شو نجر يفوز حمام تقويني يفوس كونتا تقويني يتعرره زخان يخون نجر سلازم مسجانا يدلي الناي مزمر آمين هاي زم زلزم مزمر مسجانا مس زمرنا تتبلا شو نجرات يو زعريلنا من يعريلنا يسي أبهر يعريلنا جا أبهر حدش نجر يزقبر كان بحدش يسرح أملاخ كان بحدش يسرح عند حركوين غا أنا نسخاتكم لبنا خفيتنا كان مسجنا على الناس مستبارخ يخون هاللويا أبتي قدامي زينا أسران حمشن حدا تابي داويت نوتم مزمور زمرو فلا يوم يبلنا كن فلا لنا نجزي أبهر كل سبات أبزخ زمرو خلو أنا نبغت قانو خلو واقع خوف له خلو أبز مت يوم زمر أيكون أبز مت يوم كرم من زمر يخوف له لو واقع زم سبازي أتوم نبينهم كن حد قوم كأجوبوا أيكونني سلزخ نحجزهم قبعنا مسوم مت إنا خن زمرو تزيك ألنا قا نحنا مسؤولتنا خن ذكره مالنا بصم بصلت كنقرب لنا كرم املاخ سليوم قرع زحالفه ربع تنكفى بلي انيره نزخونه يخونا اغزابير عيو كبرت عزخيل كحيلو زخيل مؤمنان انت برتي عط رحي انت زي كونت اخال اقلقال خحل لخيلي نحنا نحرف نطريع نبل كوين عبد اللهينا مزينا راح نحرن خيت كوين واقا يبلون نحنا خنذكروا مالنا في ماخل غزيتات زلو واغزابير يتكازر كحلو حيل خهبهم صقه خهبهم منفس خهبهم كن قبرز كألنا نقدر تغين خاء كم تقال أملا خزبلو كسع مش الرشة مودة أتان برتهم ناتو قامات معنا نخي بكل مودة أتان برتهم ناتو قامات معنا نخي نحن حلاو جيرنا خمزلو جزء أخير كل أتنا نفلت علينا قدينا أي ترانا أي دك جزء أخير هنا قبنا هنفلت إزدلي آمين هاللويا أدس لزخونكم كما أدى مغري خمس إليه بوزح كي كبدوكم
أدت راح يكون كنا تمنا أشتع عباية يكون خلي نيجي أبي أتصقى زبز حلية كساب حجي خلص نحن عاقم نخر إذا بك عني نويني دعت أول جزيني ريو عصرت حمش عمت عصرت أربعة عمت ثلاث ثلاث عمت رستو الحين هنا بزفوتو بن معتاوي نيرو بزح نقرات الأحالي فيه قلنا إذا أبي هركوس دم هاي دلين كسر محمد دلين إذا بركة الزخان تاخد قبل كيلة كري خيلة مساخهم كأطنا عهم اللي زقرهم ما أد خايب اللي علقه تخفيني أزين مسكنون إذا أبي أد خال سب كم زريعة يترينا فلتيكم نفسه كفكم عديكم كم يجراكم تمعدكم تمغركم تدليهم كنت كرت تغليها أمين. زابير بار هللويا هللويا هي واتنا زابير كبري كفل الله يبل هي واتنا زابير كبري تاخون الله كفل الله حبي كفل لك حاطي اترائي كفل لك كنت صرحيهم كنت مهاريهم كنت شيوميهم كنت عيهم كنت صرحيهم كله كنت قبريهم كنت ولديهم كنت مرعيهم كل الله كل الله كل الله كنت مرحيهم جن انت يالله كبرنا اغزابير ما بالو امين هللويا مس اغزابير كنحبر مس اغزابير دما كنقع عزيز لمهنات وسغانا كل غزي دخيمه يعرفني اعتبر نفسنا خاتنه تنقبر يعتبر منفس جنا انت عايزبل اغزابير املاح كاتم بركخكا سجدلون امسكنون يسبل هللني امين اغزابير اسمه تبارك يكون هللويا كلا أي زينة حمشتي عصرت حرف سبعة عصرت أربعة كبرك زي أبير نتبيت أملاح ملئ وصل زنبري وتم كهنات بمخنيات تدبنا دوي لهم كقول قلو أي كألون إبلنا اسمه استبار خيكم بيتا مزمور مئتنا أربعة تسعة حمشتي قدسان بخبري تحقوسو أمدك أسي أمك أنت يبلو اللي يبلو إبلنا اسمه بارخ هللويا هللويا سلمن تاي كن حقوس علينا سلمن تاي كغنا مسجنا علينا نمن تاينا بتيجوي تاني يسوع كريستوس نأنا زجوار الجبري بلوت صحواتي كابنا زل علم موتنا بزل علم هيوتي حليفنا مصبويا تعريقنا مصبويا الرغيبنا نبتنا من جمر يا أورجينال زنبرت بطعنا أي ملي سنا زل زجوي تازي ثلاث أزينا هن مسجنا مويتكم يخم هيوتكم دم مسم أبسمات نس كريستوس تصوير على إزبلنا أب سمعت يا زلنا يوت ما تسويرا أب زمد رزق سع زلنا خاء فقد ثابونا خن مل زيد قبنا مع التخلى فقد تزل آخر نخفت سمي قباني لقيت يا كريستوس نفس وقفنا خاء مع التخسع زلا فقد قيت يا كريستوس كنفت سمي قبانا أيه. أمين اسمه استبارخ يخون أب رومي عصف عصر شوعته إن بأرس إمنت كم مسمع يا مسمعون بقال كريستوس يبلو مزمور ميتين شوعات عصرة قالوا لي يخفوسهم كاب قد قادهم كأن ناقفون يبلو زيابير قالوا يسدد يفوسك أمين تقال كريستوسيو تقال منفس قدسيو تقالون أملاح يبعل أمين أمين ناتي جيتنا أس كريستوسي لي زين قال زين هيوتين منفس كأني لي يوهانس نحرينا يو حدر سطر بعته تقال سقاخون كان حقا مليوخا أبانا حدر يبلس مستبار خيقون تقال أبانا دحر مزين سيت مدهاني سيت فوسي سيت أملاح سيت منفس قدس سيت أبو بزدلي عينت من قد جرخ سرح جني خيلي آمين هاللويا مزمر ميتين شوعتن عسران حدن نجزي أبير سلسة هالون سلسة دك أسب زجبرة أمراتن يمس جنوا يبل ميتين عسرت الشعتن عس ميتين حمشتن قال كان إجري مبراتي لما قديك أبرهاني تقال أبز تفعل عليه مل أخت خلو كم ذهبنا برهت كم ذهبنا راح يزمل قتلنا آمين هاللويا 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 سمو استبارك يكون زوجي تازي أزينا خان مسكنو على النحواتي أزينا خان مسكنو لنا بخل زينا أنا مسكنو هاللويا يوهانس قدامي حد شو عطى تابل كم تنسو أبرهان زلو أبرهان أنت تمالا لسنا نحد حدنا حبرة علونا دم يسوع كريستوس ودون كاب كله حات يثنا ينصحنا أيبل في سن حد شو عطى بو بدم مدحن مالت كم تهبتي تصقو حد قت حات يث علونا أيبل
سلسلست عصر فقلت يا براويان سلز يسوس كا بدمون هزب من انت خط عرقلو أوز أي أب أفكا تمام كرات سجده يبل ورتع واجاز تخفلو برختي أنا نسخاتكم من رخي من يزلنا آمين هاللويا هاللويا أب إرمياس نتحرينا هذه عصر فقلت إخزابير نقالي كتجهلون كم زفت سمك أخ جبروني سلزي صبوري إخا خبل خلينا نري بأبير تايقبر نقالو يتقهلون يفتصمان السموز تبارخ يخون أبزي كن دمدمينا سمي بارخ أخلنا أيو كبرن هو نقزي أبير بخلو آمين هاللويا نقزي أبير نقالو تاخ قبر يو كفتصم أيو كتقهلو خاي آمين أنت زبال النقال كسا عز فتصم أخا أي حد قناني آمين آمين أي حد قناني أي تنتنا كاني كتون عشي شايب لكاني لنا آمين أبي أنت يبون يصن كبرن سلوز خانك أبكن دخا خلنا تاهي باللغين أزين أنا مسكنا سكاب زلنا أي حفل بالمخ أنا مسكنا حنسا هاللويا نمسكنا قرب كما رحنا أيام مزمرة بتزلوه سلست أربعة تجزي هم زمرة أنا دحرق يجن كنا دمينا سم تبارخيكم سلست تجزي راح ولا تزمر آمين آمين لو ميكا مسكنك ما تيلخو لو ميكا مسكنك ما تيلخو كونتاتي كيريخو لو ميكا مسكنك ما تيلخو لو ميكا مسكنك ما تيلخو لو ميكا مسكنك ما تيلخو نجراتي كيريخو لو ميكا مسكنك ما تيلخو لو ميكا مسكنك ما تيلخو لو ميكا مسكنك ما تيلخو كون ساتي كيريخو لو ميكا مسكنك ما تيلخو لو ميكا مسكنك ما تيلخو لو ميكا مسكنك ما تيلخو آمين كراتي كيريخو لو ميكا مسكنك ما تيلخو لو ميكا مسكنك ما تيلخو لو ميكا مسكنك أي ملسون قالت مسكانا هاللويا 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 إيرا بصات كراهايا تمسكان فتزنكدو مادتي كوينو زقربو ملاش فغري Mardes Kaito, Mardes Kaito, Sufan Kaito.
مدبي يكون حاليتي يكون زتفل على يكون تاتن ودي سبز بتحو زبز حنا سبات كنكم نخبينا سلزي لو معلتي جنا بيتنا بقرن نقدفه أنا قوي تالو معتن عخاي بكارلهم كاب حكي عندي حد زاني شو كمان يه لو مخم تزات خو خي وات لو مخير كان خير يندلن بلو آمين هاللويا زخون يكون دليل زلنا بسألة اللمانون نبوي تا نحده كبز معلتي من الباش قد مخلو ጌታ ነ ኢየሱስ ክርስቶስ አብ ልብና ዘንገስና ያንተሊና አብ ዝማዓልት ዚ ልብና ንኽፈተልሞ ንዓድሞ ወይታሎሚ አብ ልበይ ክታቱ ምርጫ ይንበሎ ለማዓልት ሰላም ካኽትበኒ ለማዓልት ሓጎስ ካኽትበኒ ለማዓልት በረኸት ካኽትበኒ ለም ተድልየኒ ኻንበሎ እስከኾም ንብልተሊና አብ ዘለና ኢድና ሓፍነብል ምናልባሽ እንተሊና ምናልባሽ ንጎይታ ብልብና ዘይስፈርና እንተሊና መርሐይ ኾነና ኃይል ኾነና ህይወት ኾነና ለምን ንጎይታ ደል የለኹ ዝብል ሰብ ኢዱ ሓፍ የብላ ዘለዎ ቦታ ኣይትፍርሃ ጆኸ ኣይትፍርህ ጆኸ እንተሊና ቅድሚ ሕጂ ፈፂምና ዘይተቐበልና እንተሊና ማለት እዩ ዝደኸመና እንተልዩ ሓይልና ጎይታ ኣይበዚ መዓልቲ እዚ ሓይለይ ጎይታ ኸንበሎ ዘወደቕና እንተሊና ኸተሰኣና እዩ ዝሓመምና እንተሊና ክፍውሰና እዩ ዝጉሃና እንተሊና ሓጎስ ክመልኣና እዩ ዝኾነ ይኹን ዘድልየና በዚ መዓልቲ እግዚኣብሔር መሳኽቲ ሰማይ ከፊት ኣሎ ኣሜን ሃሌሉያ ኣነ ኸይተጸለየኒ ካብዚ መዓልቲ እዚ ኣነ ኸኸይድ ኣይደሊኒ ዝብል ሰብ እንተሊና ይጉ ኣብ ቅድሚት ይቕረብ በዓል ፓስተር ኣለኹ ጽልል እዮ ኣነ ኸይተጸለየለይ ክኸይድ ኣይደሊኒ ዝብል ሰብ እምነት ኣለኒ እቲ ቃል ኣብ ዝመፀሉ ሰዓት መንፈስ ቅዱስ ዘድልየና ነገር ኣማልዩ ከም ዘሎ ነገር ግን ባህርያዊ እዩ ክንቀርብ ንኽእል ኢና ክትጽለየና ኣነ ክትጽለየኒ ደልየ ዝብል ሰብ ይምፃእ እግዚኣብሔር ድማ መሳኽቲ ሰማይ ከፊት ክባርኾ እዩ ይፅበየና ኣሎ ጎይታ ሓይሊ ዘድልየና እንተኮይኑ እምነት ዘድልየና እንተኮይኑ ተፈላለየ ምትብባዕ ዘድልየና እንተኮይኑ መንፈስ ዘድልየና ተኾይኑ ዝኾነ ይኹን ነገር ዘድልየና እቲ ልቢ ዝፈልጥ ጎይታ እቲ ኮላሊት ዝምርምር ጎይታ ሎሚ መዓልቲ ይዕድመና ኣሎ ሎሚ መዓልቲ ዕድል ይበና ኣሎ ከምዝ መፃናዮ መታን ከይንምለስ ኣሜን ሃሌሉያ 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 ንፅበየኩም ኣለና ሓንቲ ደቂቕ ዕድል ክንብል ኢና ካብኡ ግና ፓስተር ካልፎ እየ ሃሌሉያ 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 መንፈስ
መንፈስ እግዚአብሔር ይዝም ብሎ አብዘልና ይኸልና እግዚአብሔር ንቀበሎ ይዝም ብሎ ይዝም ብሎ ልብናን አልሐበል ህዋቴ ክንድ ትልየትና ሁን ቢዝዋሃበና نباروت كزي أبير تصلي لنا مبال نبرخات يخم تخونو نعم باستر كحلفو يمبال ويقان أبو حوي كحلفو يمبال نعم بخاتنا نعم بخاتنا